السلام عليكم عزيز فوتبول مخلصاره قوسر شهردهگی 20-نچی استادیونگه خوش گلیبسیزلر مانا بوگون قوسر شهردهگی 20-نچی استادیونده فرغانه ولایتی حاکمیتی بوگون 2020-نین آچیلیشی بولادی شو آچیلیش بیلن برچه فوتبول مخلصارینه فوتبولچیلرنی قیزغون مبارک بدیدمیز فوتبولچیلرگه ایسه بو تورنیقده یخشی اوین کورسیتیب اونها سیلیشینی تیلب قویامیز ساغ بولینلر سلامت بولینلر Geçti. Yukarı bir yaptı üç kişi kalan kurtarlar.
Thank you.